دوستو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل اعجاز ملنگی جلوہ گر۔ دوستو، اساں آئے کھڑے ہاسے کٹنگ ماسٹر کولوں، اتھاں کٹنگ ماسٹر کول فل رش۔ میں پچھداں تے لالا تہاکوں چوکھی دیر تھی ڳئی ہے۔ ݙیہدے پئے وے کٹنگ ماسٹر لڳا پئے جوان۔ ہاں چھوٹے، ایݙے آ کھڑ، اتھاں کھڑ۔ بیٹا، چوکھی دیر تھی ڳئی تیکوں آیا کھڑے کٹنگ ماسٹر کولوں؟ 5 گھنٹے تھی ڳئے۔ 5 گھنٹے تھی ڳئے۔ ٹائم نہیں ملدا پیا؟ نہیں ملدا۔ تیݙا کیا ذہن ہے بھئی کوں کیا آکھاں؟ غصہ چڑھدے، غصہ چڑھدے بھئی، 5 گھنٹے ٹائم، 5 گھنٹے تھی ڳئے، ٹائم نہیں ݙیندا پیا، وجہ کیا ہے؟ ہے نا سائیں؟ ہاں چھوٹا، تیکوں چوکھی دیر تھی ڳئی آیا ہوئے؟ 3 گھنٹے۔ تیݙے حالی وال نہیں بݨیندا پیا؟ کیا آہدے؟ آہدے ٹائم کیا نہیں؟ السلام علیکم مسات۔ وعلیکم السلام۔ سݨا مسات، نائی کولوں رش ہے، توں ہی وال شال بݨواوݨے ہوندے۔ وال شال تے بݨا ݙیکھاں، وݙے وال تے ادھر۔ ݙاڑھی وی بݨویندے نہیں۔ ہر شے کرواوݨا، تاکہ ٹائم کہیں نہیں۔ رش۔ کیا وجہ؟ نائی کول رش ہے؟ رش ہے، ݙیکھ پھٹے تے عوام پئی آندی۔ اچھا، اتھاں ساری ݙیہدے پئے دوستو، عوام اتھاں تک ٻیٹھی ہے، ݙیہدے پئے۔ اے اور او عوام ٻیٹھی ہے اتھاں وی۔ اچھا، ہݨ تیرا کتواں نمبر ہے تیرا؟ میرا حالی اینڈ والا نمبر ہے، کھڑا ہݨ آیا۔ او ہݨ آئی؟ ہاں۔ ہک آہدے میں 5 گھنٹے تھی ڳئے آیا ٻیٹھاں، میݙے وال نہیں بݨیندا۔ او حالی لائن لڳسی نا، پچھوں او لائن لڳی نہیں کھڑی۔ اچھا۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ لائناں لڳسن تاں بعد ساری شفٹ آسی۔ اچھا۔ ہݨ عید دیاں چھٹیاں مناوݨ آئے ہو تاں؟ ہاں، عید دیاں چھٹیاں مناوݨ دے ترے چھٹیاں تے نے وال۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ تے ہݨ عوام ساری آئی ٻیٹھی وال بݨاوݨ۔ جی ہاں، ݙیکھ تیاریاں تھیاں نے پیاں۔ اچھا۔ عید کݙاں پڑویندا پئیں؟ عید وال نہ پچھو۔ حالی پرسوں ہے؟ ہاں، کیمرے شارٹ۔ اچھا۔ بولی کیمرہ نظر دا نہیں۔ ݙیکھو دوستو، ݙیہدے پئے تہاݙے سامݨے نائی کولوں رش لڳا پئے تے مزے لئی کھڑے نائی۔ واہ، واہ۔ تے ہݨ سارے کٹنگ کرواوݨی۔ نہیں، سائیکل ہے۔ اچھا۔ میں ٻاہنا پھٹے تے والا۔ توں ٻہہ، تیرا نمبر لویندے پئے ہیں۔ نائی کولوں ٹائم کائنی وے، تہاݙے سامݨے نائی ہے ہک تے بندے ہن 12، 13۔ نائی کیا کرے؟ ڄلدے پئے ہیں۔ اے ݙیہدے پئے دوستو، اپݨے علاقے دے وچ کٹنگ ماسٹر کھڑے۔ میں تاں شکر ہے کل بݨوا ڳیا، لیکن جیڑھی عوام ذلیل تھیندی پئی نا، میرے کوں پتہ ہے۔ اے جا ول تساں ویڈیو ݙیکھسو، تہاکوں پتہ لڳسی بھئی عوام کیویں ذلیل تھیندی پئی۔ کٹنگ ماسٹر ہک ہے اپݨے علاقے دے وچ تے عوام دا رش ہے۔ کجھ پھٹے تے ٻیٹھن، کجھ اندروں ٻیٹھن، کجھ اے تہاݙے سامݨے کھڑن۔ ہاں، موٹر سائیکل لین لڳے کھڑن۔ ٻئے نائی کول ڄلوں۔ اساں ٹھیک ہوسو، جیڑھے ساݙی سنگت دبئی، سعودی عرب وچ کھڑی ہے، میں انہیں کوں سلام ݙیساں۔ ساری سنگت کوں جیڑھی ساݙی دبئی، سعودیہ وچ کھڑی ہے، جیڑھے جیڑھے ملک وچ ٻیٹھی ہے، جیڑھی سعودی عرب وچ ٻیٹھی ہے، جیڑھے جیڑھے ملک وچ ٻیٹھی ہے، میݙا اوں ساری سنگت کوں سلام۔ ٹھیک ہے، گودا گودا ویڈیو ݙیہدے وے، کمال مہربانی، شکریہ ادا کرݨا سوہݨا۔ تے اساں ہݨ ویندے پئے آں اپݨے دکان تے، تے اتھاں ونڄ کے تہاکوں بٹن ݙیندے۔ اے جوان میݙے نال ہے تہاݙے سامݨے، ٹک ٹاک سٹار ہے، ٹک ٹاک، ایندی I D the number تہاکوں میں ݙسیندا پیاں۔ ٹک ٹاک سٹار ہے، ٹک ٹاک تے چیک کرو، ویڈیو چنڳیاں بݨیندے۔ I D number Wasim 301 ہے وے، I D number Wasim 301۔ ضرور I D check کرو، شعر پڑھدے بڑے خوبصورت، خود لکھدے۔ ہاں، اچھے اچھے شعر پڑھدے جوان۔ ملک ہی۔ سب ملک ہی۔ ݙکھاویں نگ، ݙکھاویں جا کیمرے چ۔ اے کتھوں آندی نگ؟ اے نگ جیڑھا بالکل سفید ہے نا۔ جی ہاں۔ اے تاں ایران وچ۔ ایران وچوں؟ ہاں۔ اچھا، جیڑھے اوبھے ہن؟ جیڑھے اوبھے نے، ہک لاہور دربار دا ہئی۔ اچھا۔ تے ٻیا جیڑھا ہے، او ویسے کیتے ہیں، شور شابا۔ اچھا، صحیح ہے۔ ترے نگ پئی ودی؟ ترے نگ ہن، چوتھا ہے، او لہا رکھے نکالے۔ چوتھا لہا رکھے، ول پیسے؟ ول عید تے پیسے۔ واہ سئیں واہ، عید تے کتھاں ویندا پیا؟ عید تے فورٹ منرو ویندے پئے۔ فورٹ منرو؟ پہاڑی علاقے اچ؟ پہاڑی علاقے اچ۔ ول ساکوں کتھے ڄلسو؟ ڄلسوں، کٹھے ڄلسوں۔ ٹھیک ہو ڳیا سئیں، ٹھیک۔ کار کرائی کھڑا ہے ادھر۔ واہ سئیں واہ۔ کیا ہی واہ۔ ہاں، 15,000 نمبر ہے۔ اچھا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے دوستو، جیڑھی ساݙی عید تے ویڈیو آسی نا، بڑی کمال ویڈیو آسی، تہاکوں علاقہ ݙکھیسوں، بڑا من کو من کے پہاڑی علاقہ، نویاں نویاں چیزاں ݙکھیسوں انشاءاللہ عید توں بعد۔ بالکل ویڈیو ساݙے کمال ہوسن، ویڈیو تے توجہ فل ݙیو، مہربانی کرو، بڑی محنت۔ محنت کریندے پیوں۔ محنت ساݙی کوں اللہ سوہݨا رنگ لیسی، انشاءاللہ تہاݙیاں دعاواں کامیاب کریسی۔ ٹھیک ہے، کمال۔ چوکھا ٻول، کیا ہے؟ مہندی لائی ودیں؟ ہاں۔ مہندی عید دی وجہ توں یا اونویں لینے ہونے؟ عید دی وجہ توں۔ عید آندی پئی ہے۔ واہ سئیں واہ۔ وال شال بݨوائی؟ ہاں۔ نائیاں کولوں بڑا رش ہے، یقین من، حالے تاں عید ہک ݙو ݙینہہ پن، رش بڑا نائیاں کولوں، ہے نا؟ چلو صحیح ہو۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے، توں سݨا۔ فٹ، میں تاں فٹ ہاں۔ عید دی شاپنگ شاپنگ کر رہے ہیں یا کوئی نہ؟ کر رہے ہیں۔ چوکھے سوٹ مارے؟ ݙو سوٹ گھدے۔ ݙو سوٹ تے ݙو جتیاں۔ جتی ہک۔ اچھا۔ آپ دی توں۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ بہترین۔ ہاں۔ عید۔ اساں تاں کہندے کیتی، توں ݙس۔ اساں ماحول بݨایا۔ اچھا۔ ٹھیک ہے۔ بہترین ہے۔ بھائی سعودی والوں کوں سلام تھی ڳیا، مدنی تھی ڳیا، ناصر تھی ڳیا، سارے میرے بھرا ہے، سلام دعا تھی ڳیا۔ جی۔ عید مبارک تھی ڳیا ایڈوانس۔ کل خیر ہوئی۔ ٹھیک ہے، سارے بھراواں کوں عید مبارک تھی ڳیا، جیڑھے سݨدے پئے ہو۔ گجرات چینل، یوٹیوب چینل سبسکرائب کرو، بیل آئیکن کرو، سارے آندے ویڈیو ݙیکھو۔